سر رضا مدد سلطان بلسن خادمای امام رضا مبارک میدن افغانی سلطان بلسن علی موسر رضا مدد سلطان بلسن علی موسر باید با من بخونی ها همه اصلی گدا کرم سلطانه بگو کرم سلطانه کرم سلطانه خونه امید ما حرم سلطانه حرم سلطانه حرم سلطان آماده ای چقدر دور بره